رب کوں توں چھڈ کے نہ کہیں پاسے جا توں، در رب دے آ توں، در رب دے آ توں، در رب دے آ توں، رب کوں توں چھڈ کے۔ مالک خدا اے سارے جہاں دا، مالک خدا اے سارے جہاں، مالک خدا اے سارے جہاں دا، خالق خدا ہے ارض و سما دا۔ مل کے آکھو سبحان اللہ۔ مالک خدا ہے سارے جہاں دا، مالک خدا ہے سارے جہاں دا، خالق خدا ہے ارض و سما دا، خالق خدا ہے ارض و سما دا۔ توحید دا اے مسئلہ پکا توں، توحید دا اے مسئلہ پکا توں، توحید دا اے مسئلہ پکا توں، در رب دے آ توں، در رب دے آ توں، در رب دے آ توں، رب کوں توں چھڈ کے نہ کہیں پاسے جا۔ جئیں رب نے تیکوں ہے انسان بݨایا۔ ذرا آکھ چا سبحان اللہ۔ جئیں رب نے تیکوں ہے انسان بݨایا، او انسان بݨا کے مسلمان بݨایا۔ جئیں رب نے تیکوں ہے انسان بݨایا، جئیں رب نے تیکوں ہے انسان بݨایا، جئیں رب نے تیکوں ہے انسان بݨایا، انسان بݨا کے مسلمان بݨایا، انسان بݨا کے مسلمان بݨایا، انسان بݨا کے مسلمان بݨایا۔ لکھ لکھ او رب دے شکر کر ادا توں۔ مل کے آکھو سبحان اللہ۔ جیڑھے رب نے ساکوں زبان ݙتی ہے، اوندا ناں فخر دے نال گھن کے آکھو سبحان اللہ۔ لکھ شکر تیرا جو بݨایا ہئی، میرا رب سانوں انسان۔ لکھ شکر تیرا جو بݨایا ہئی، میرا رب سانوں انسان۔ وت شرک دے جنگل چ نوی سٹیا، او ݙتی اپݨی ہئی پہچان۔ ہتھ پیر ݙتے تے دماغ اکھیاں، تیرا بہت بڑا احسان۔ تے سانوں بخشیا ہئی او رسول وی طاہر، جیڑھا دو جڳ دا سلطان۔ لکھ لکھ او رب دے شکر کر ادا توں، لکھ لکھ او رب دے شکر کر ادا توں، لکھ لکھ او رب دے شکر کر ادا توں، در رب دے آ توں، در رب دے آ توں، در رب دے آ توں، رب کوں توں چھڈ۔ عزت تے ذلت بیٹیاں بیٹے۔ مل کے آکھو چا سبحان اللہ، ثواب سمجھ کے آکھو سبحان اللہ۔ عزت تے ذلت بیٹیاں بیٹے، او اس دی ہے مرضی ݙیوے نہ ݙیوے۔ عزت تے ذلت بیٹیاں بیٹے، عزت تے ذلت بیٹیاں بیٹے، اس دی ہے مرضی ݙیوے نہ ݙیوے، اس دی ہے مرضی ݙیوے نہ ݙیوے۔ ہاں، اس دی ہے مرضی ݙیوے نہ ݙیوے۔ ہر حال وچ بس بندہ سر جھکا توں، ہر حال وچ بس بندہ سر جھکا توں، در رب دے آ توں، در رب دے آ توں، در رب دے آ توں، رب کوں توں۔ نعرۂ تکبیر۔ محبت نال سارے میرے بھائی مل کے جواب ݙیو، نعرۂ تکبیر۔ تھوڑے دی آواز آئی، سب دی آواز آوے تو انشاءاللہ پنڈال اللہ تعالیٰ دی توحید دے نال گونج اٹھسی۔ ذرا مل کے نعرۂ تکبیر، شان رسالت، شان صحابہ، عظمت اہل بیت، نعرۂ تکبیر۔ کوئی در تے آوے خالی ولیندا، جھولی سوالی دی بھر کے ہے ݙیندا۔ کوئی در تے آوے نہیں خالی ولیندا، کوئی در تے آوے نہیں خالی ولیندا، جھولی سوالی دی بھر کے ہے ݙیندا، جھولی سوالی دی بھر کے ہے ݙیندا، جھولی سوالی دی بھر کے ہے ݙیندا۔ مشکل توں حل سوہݨے رب توں کرا توں، مشکل توں حل سوہݨے رب توں کرا توں، در رب دے آ توں، در رب دے آ توں، در رب دے آ توں۔ ہے ہر شے تے غالب ذات خدا دی، تینوں سمجھ بندہ نہ آوے۔ نمرود جیہے بے ایماناں نوں رب مچھراں توں مرواوے۔ تے زکریا جیہے پیغمبر نوں مولا آریاں ہیٹھ چراوے۔ طاہر او خالق مالک ہے، جیڑھا چڑیاں توں باز مراوے۔ ہک نوں توں سورے، ہک نوں پکارے، رب نوں توں سورے، رب نوں پکارے، غیر دے در نہ ٹکراں توں ماریں۔ غیر دے در نہ ٹکراں توں ماریں، نال نہ رب دے غیر ملا توں، نال نہ رب دے غیر ملا توں، طارق دی من گھن نیک صلاح توں، نیک صلاح توں۔ رب کوں توں چھڈ کے نہ کہیں پاسے جا توں، رب کوں توں چھڈ کے نہ کہیں پاسے جا توں، در رب دے آ توں، در رب دے آ توں۔ مولانا موسیٰ صاحب تشریف گھن آؤ سٹیج تے۔ تساں سݨدے پئے ہوے، توحید دے چند اشعار میں پیش کیتے۔ حضور صلی اللہ علیہ وسلم دی نعت پیش کرݨا چاہنداں، ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ جنہاں نوں اللہ تعالیٰ دے نام دے نال پیار ہے، صرف اوہے آکھو سبحان اللہ۔ نہیں، ذرا مزہ نہیں آیا، ذرا مل کے آواز آوے سبحان اللہ۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے کہ جیڑھے رب نے ساکوں سردار نبی عطا فرمائے، جیڑھے صرف تہاݙا اور ساݙا نبی بݨ کے نہیں آیا، بلکہ پورے جہان والے دا نبی بݨ کے آیا، نبیاں دا وی نبی بݨ کے آیا۔ ذرا مل کے آکھو سبحان اللہ۔ آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ چن کولوں ودھ ایندا، چن کولوں ودھ ایندا حسن و جمال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ مدنی کریم دا ٻہوں شان اعلیٰ ہے۔ ذرا گرج کے آکھ سبحان اللہ۔ مدنی کریم دا ٻہوں شان اعلیٰ ہے، سارے جڳ وچوں خاندان اعلیٰ ہے۔ مدنی کریم دا ٻہوں شان اعلیٰ ہے، سارے جڳ وچوں خاندان اعلیٰ ہے، سارے جڳ وچوں خاندان اعلیٰ ہے۔ ملدی نی دنیا تے، ملدی نی دنیا تے جس دی مثال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ ݙٹھا میں ساریاں جہان والے کوں، ݙٹھا میں زمین آسمان والے کوں، ݙٹھا میں ساریاں جہان والے کوں، ݙٹھا میں زمین آسمان والے کوں، ݙٹھا میں زمین آسمان والے کوں۔ ایہو جیہاں رب نے بݨایا نہیں کوئی ٻال۔ مزہ نہیں آندا پیا، ذرا مل کے آکھو سبحان اللہ۔ جیکوں رب تعالیٰ دے نام دے نال سچی محبت ہے، اچی آواز نال آکھو سبحان اللہ۔ کل کائنات دے شاہاں دا آیا وقت سحر سردار، اڄ آمنہ مائی دے گھر دے وچ لئی خوشیاں آن بہار۔ تے پئے کرن سلامی آمنہ نوں، اسمان دا چن تے تارے۔ ہویا شمس طلوع توحید دا طاہر، او ڈھٹھے منہ دے بل بت سارے۔ تیرے اتے بھیجیا قرآن رب نے، تیرے لئی سجایا اے جہان رب نے، تیرے اتے بھیجیا قرآن رب نے، تیرے لئی سجایا اے جہان رب نے، تیرے لئی سجایا اے جہان رب نے۔ سوہݨے اخلاق تیری سوہݨی ٻول چال۔ سمجھ آندی پئی ہے تے مل کے آکھو سبحان اللہ۔ سوہݨے اخلاق تیرے، سوہݨے اخلاق تیرے، سوہݨی ٻول چال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ چن کولوں ودھ تیرا چہرہ حسین۔ حضور دے دیوانو، مل کے کہو سبحان اللہ۔ چن کولوں ودھ تیرا چہرہ حسین، رب فرمایا تینوں طٰہٰ یٰسین۔ چن کولوں ودھ تیرا چہرہ حسین، رب فرمایا تینوں طٰہٰ یٰسین، رب فرمایا تینوں طٰہٰ یٰسین۔ خوش قسمت ہے جیں ݙٹھا اکھیں نال۔ اکھیں دے نال زیارت کرݨ والے حضور دی کون ہن؟ مل کے آکھو صحابہ۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ خوش قسمت ہے جیں ݙٹھا اکھیں نال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ او سائیں دا پہلا یار ہے صدیق اکبر۔ جنہاں نوں صدیق اکبر دے نال سچی محبت ہے، ہتھ اٹھا کے آکھو سبحان اللہ۔ سائیں دا پہلا یار ہے صدیق اکبر، رلے ستا اڄ وی ہے روضے دے اندر۔ سائیں دا پہلا یار ہے صدیق اکبر، رلے ستا اڄ وی ہے روضے دے اندر، رلے ستا اڄ وی ہے روضے دے اندر۔ بستر یار دے یار لایا نال۔ ٻہوں عاشقاں عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمال اے۔ طاہر یار غار ولی، اوݙے تے رہسن لوگ مثال اے۔ تے عشق ٻہاریا آݨ دیوائیاں، ݙتا گھر دا سارا مال اے۔ تے ہا اتنا پکا سنگت دا، ستا اڄ وی رسول دے نال اے۔ بستر یار دے، بستر یار دے، یار لایا نال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ او تتی تتی ریت تے لٹا ݙیندے ہن، اینجھی اوکھی ظالم سزا ݙیندے ہن۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دی نذر میں شعر کرینداں۔ تتی تتی ریت تے لٹا ݙیندے ہن، اینجھی اوکھی ظالم سزا ݙیندے ہن۔ تتی تتی ریت تے لٹا ݙیندے ہن، اینجھی اوکھی ظالم سزا ݙیندے ہن۔ اینجھی اوکھی ظالم سزا ݙیندے ہن۔ احد دے لائے نعرے ول وی بلال۔ ہݨ چا آکھ چا سبحان اللہ۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ حضور سائیں دا کلمہ پڑھدن، ظالم پکڑ پکڑ کے تتی ریت تے لٹا ݙیندن اور سینے دے اُتے پتھر دی چٹان رکھ ݙیندن۔ اے بلال، حضور دا دامن چھوڑ ݙے، اے ظلم تیرے اُتے ختم تھی ویسن۔ او فرمیندن، تساں کنے جیڑھا زور لڳدے لا چھوڑو۔ بلال حضور دا غلام بݨ چکے، ایں غلامی دے وچ اپݨی جان ݙے ݙیسی، لیکن حضور دا دامن نہ چھوڑیسی۔ تے میں شعر پیش کرݨا کہ تتی تتی ریت تے لیٹا ݙیندے ہن، اینجھی اوکھی ظالم سزا ݙیندے ہن، اینجھی اوکھی ظالم سزا ݙیندے ہن۔ احد دے لائے نعرے، احد دے لائے نعرے، ول وی بلال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ اللہ تعالیٰ نے انعام وی بڑا عطا کیتے۔ سیدنا بلال چلدا ہئی مکے دی زمین دے اُتے۔ مولانا موسیٰ صاحب، چلدا ہئی مکے دی زمین دے اُتے، او کھسکار عرش برین دے اُتے۔ چلدا ہئی مکے دی زمین دے اُتے، کھسکار عرش برین دے اُتے، کھسکار عرش برین دے اُتے۔ سید ہے کہلایا حبشی بلال، آمنہ دا لال صاحب کمال۔ طارق حضور سئیں دی لکھدا رہ نعت، حشر دے ݙینہہ آقا کرسی شفاعت۔ طارق حضور سئیں دی لکھدا رہ نعت، حشر دے ݙینہہ آقا کرسی شفاعت، حشر دے ݙینہہ آقا کرسی شفاعت۔ کر لے قبول رب ذوالجلال، آمنہ دا لال صاحب کمال، آمنہ دا لال صاحب کمال۔ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان تے چند شعر دوستاں دی فرمائش تے پیش کرنا۔ مل کے درود شریف پڑھ کے، اللہم صل علی سیدنا محمد وعلی آلہ واصحابہ وبارک۔ کراں ذکر میں اس شہزادے دا، جیندا نانا پاک رسول، فرزند جو فاتح خیبر دا، جیندی امی پاک بتول۔ جیندے پیار اچ سجدے نوں طاہر رہیا ݙیندا نانا طول اے۔ اڄ کُس ڳیاں نال 72 بھانویں، نہیں کیتی بیعت قبول اے۔ مل کے آکھو چا واہ حسین۔ نہیں، مزہ نہیں آیا۔ مل کے آکھو واہ حسین۔ سیدنا حسین دے جیڑھے نوکر ٻیٹھے ہو، مل کے آکھو واہ حسین۔ پرچم حق لہرا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ پرچم حق لہرا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ اماں فاطمہ تے نانا شاہ دو جہاں، اماں فاطمہ تے نانا شاہ دو جہاں، اماں فاطمہ تے نانا شاہ دو جہاں، بابا جیندا مولا علی شیر یزداں، بابا جیندا مولا علی شیر یزداں، ہاں، بابا جیندا مولا علی شیر یزداں۔ جنت دی سرداری پا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ جنت دی سرداری، جنت دی سرداری پا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ پرچم حق لہرا۔ او دھوکے نال جس نوں بلایا کوفیاں، خون وچ پھر تڑپایا کوفیاں۔ دھوکے نال جس نوں بلایا کوفیاں، دھوکے نال جس نوں بلایا کوفیاں، خون وچ پھر تڑپایا کوفیاں، خون وچ پھر تڑپایا کوفیاں۔ پر کیتا عہد نبھا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ پرچم حق۔ چھوڑی کسر نہ ظالم ظلماں دی، تے پیتے صبر دے جام حسین، رہیا راضی شاہ رب دی مرضی تے، ݙتے پتر تمام حسین۔ اس خون مقدس دے بدلے، نام حسین۔ عشق تاں عاشقاں توں جان منگدا، عشق تاں عاشقاں توں جان منگدا، کدی کدی پورا خاندان منگدا، کدی کدی پورا خاندان منگدا، کدی کدی پورا خاندان منگدا۔ جاناں سب نیزے تے چڑھا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ پرچم حق لہرا۔ سچے حبداراں نوں سلام آکھداں۔ ذرا تساں وی آکھو چا سبحان اللہ۔ سچے حبداراں نوں سلام آکھداں، سچے حبداراں نوں سلام آکھداں، قاتلاں تے لکھ واری لام آکھداں، قاتلاں تے لکھ واری لام آکھداں، قاتلاں تے لکھ واری لام آکھداں۔ جنہاں دے ہاں دھوکے وچ آ ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ پیراں ہیٹھ نفلاں نمازاں پڑھیاں۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ پیراں ہیٹھ نفلاں نمازاں پڑھیاں۔ او پیراں ہیٹھ نفلاں نمازاں پڑھیاں، طاہر دے پیراں جانبازاں پڑھیاں، طاہر دے پیراں جانبازاں پڑھیاں۔ سر وچ سجدے کٹا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ سر وچ سجدے کٹا ڳیا حسین، تن من دھن لٹوا ڳیا حسین۔ پرچم حق لہرا ڳیا حسین۔